مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ 417 ارب کلدار خیبر پختونخوا ءَ دیگ بوتگ، ناشرکاری ءِ گرودار ءِ واستہ خیبر پختونخوا ءَ ارباں کلدار دیگ بوتگ، اے زر کجا شتگاں؟ خیبر پختونخوا ءَ سالی 40 ارب کلدار رستگ، 2010 ءَ بگر داں 2023 ءَ خیبر پختونخوا ءَ 417 ارب کلدار رستگ۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ بندش جتگیں گلانی مردمانی معاف کنگ ءِ پالیسی رد بوتگ۔ گوستیں ردیانی سبب ءَ مروچی ما بازیں جنجالانی دیمپانی کنگ ءَ ایں۔ تحریک انصاف ءِ سرکار ءَ انچیں مردم یلہ دیگ بوتگاں، آہانی سرا مرگ ءِ سزا بوتگ۔ ناشرکاری ءِ ہلاپ ءَ پالیسی پارلیمنٹ جوڑ کنت۔ مزن وزیر، آرمی چیف ءُ ڈی جی I S I ہم ادا کاینت۔ سپریم کورٹ ءِ جسٹس قاضی فائز عیسیٰ ءَ گوشتگ کہ ناشرکاراں گوں مذاکرات پرچا کنگ بوہگ ءَ انت؟ ما داں کدی چہ ناشرکاراں ترسیں؟ سپریم کورٹ ءَ پشاور ءَ بوتگیں وتکش تراک ءِ بابت ءَ کیس گوش دارگ بوتگ۔ اے درگت ءَ چیف جسٹس ءَ گوشتگ کہ گوشگ بوہگ ءَ انت کہ گوں ناشرکاراں مذاکرات کنگ بہ بیت۔ ریاست کجا انت؟ ناشرکار مروچی دو مردم کشاں، باندا پنچ مردم کشاں کہ زانگ نہ بیت ما کجام چاگرد ءَ نشتگیں۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ بلوچستان ءَ این ایف سی ءِ پش کپتگیں زرانی دیگ بندات کتگ۔ بنجاہی سرکار ءَ این ایف سی ءِ بلوچستان ءِ زرانی دیگ ءِ بابت ءَ صوبائی سرکار ءِ موقف منتگ۔ این ایف سی شیئر ءِ سرجم ءَ ادائیگی نہ بوہگ ءِ سبب ءَ صوبائی سرکار مالی جنجالانی آماچ انت۔ بلوچستان اسمبلی ءِ اپوزیشن لیڈر ملک سکندر ایڈوکیٹ ءَ گوشتگ کہ کوئٹہ ءَ ترندیں سارتی ءَ لین ءُ گیس دوہیں نیست، چرشی ءِ سبب ءَ کوئٹہ ءِ مہلوک جنجالانی آماچ انت۔ بلوچستان اسمبلی ءِ نیمگ ءَ گیس ءِ بابت ءَ جوڑ کتگیں پارلیمانی کمیٹی ءِ باسکاں گوں مزن وزیر ءَ گند ءُ نند ءِ درخواست کتگ، بلے مارا وہد دیگ نہ بوتگ۔ بی این پی ءِ بلوچستان اسمبلی ءِ باسک اختر حسین لانگو ءَ گوشتگ کہ بلوچستان سرکار ءِ گاڑی دگہ صوبہاں کارمرز بوہگ ءَ انت، سرکاری گاڑیانی واتر بلوچستان ءَ آرگ ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ من اسمبلی ءِ گوستگیں سیشن ءَ ہم بلوچستان ءِ سرکاری گاڑیانی دگہ صوبہ ءَ چلگ ءِ نشاندہی کتگ، بلے انگت تک چیف سیکرٹری ءَ اے بابت ءَ ہچ وڑیں پسہ نہ داتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک نصر اللہ زیری ءَ گوشتگ کہ پشاور ویل باز دلپدردیں ویلے، ہچ مذہب وتکش ارش ءِ اجازت ءَ نہ دنت۔ گوستگیں بازیں سال ءَ پیسر پشتونخوا میپ ءِ ڈپٹی چیئرمین عبدالرحیم مندوخیل ءَ افغانستان ءَ پاکستان ءِ نیمگ ءَ دزمانجنی کنگ ءِ گوشتگ، بلے آئی ءِ گپ زورگ نہ بوتگ۔ امریکی ڈالر ءِ نہاد ءَ کمی اتکگ، گوستگیں بازیں روچ ءَ ڈالر ءِ نہاد یکشل ءَ گیش بوتگ۔ مروچی بیپاری روچ ءِ بندات ءَ ڈالر ءِ نہاد کم بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ 2 کلدار 40 پیسہ ءِ کمی بوتگ، ڈالر 265 کلدار 49 پیسہ ءَ بہا بوہگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ نیب قانون ءِ ترمیم ءِ آسرا احتساب آمید گس ءَ ہلاس بوتگیں کیسانی ریکارڈ طلب کتگ۔ کرپشن ءِ بابت ءَ یک کیسے ءِ ملزم ضمانت ءِ منسوخی ءِ نیب درخواست ءِ سرا سپریم کورٹ ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ داتگیں نیب ترمیم ءَ پد مقدمہانی ریکارڈ پیش کنگ ءِ کڈنی داتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ گوستگیں سالے ءِ نیام ءَ 450,000 افغانی پاکستان ءَ اتکگ، پدا واتر نہ شتگاں۔ من نزاناں ایشانی تہا ناشرکار کئے آں ءُ کئے نیاں۔ امریکہ ءِ افغانستان ءِ یلہ دیگ ءَ پد پاکستان ءَ گونی ڈالر ءَ پر کنگ ءُ افغانستان ءَ برگ بوتگاں۔ پنجاب ءِ پیسرگیں سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ سرکار مئے دزگیر کنگ ءِ جاہ ءَ ناشرکار ءَ دزگیر بہ کنت۔ ادارکی سرکار وتی مینڈیٹ ءَ بے ہال انت، آئی ءِ مینڈیٹ پلگاریں گچینکاری کنائینگ انت۔ خیبر پختونخوا ءِ ادارکی سرکار کسی ءِ لوگانی سر ءَ ارش کنگ ءَ نہ انت۔ سرکار ءَ I am F صدقے داتگ، پروگرام پہ وہد سرجم کنگ ءِ واستہ شرط منگ بنت۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ فنانس ڈویژن ءَ I am F mission ءِ چیف نیتن پورٹر ءِ سروکی ءَ I am F ءِ جائزہ ءِ مشن ءَ گوں گند ءُ نند کتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ صدقے داتگ کہ پاور سیکٹر ءَ اصلاحات آرگ بیت۔ پلاننگ کمیشن ءِ گوشگ اِنت کہ سی پیک ءِ دومی مرحلہ پاکستان ءِ روزگار ءِ گیشی ءُ جی ڈی پی ءِ نمو ءِ گیشی ءَ جوانیں کردے ادا کنت۔ پاکستان ءُ چین ءِ صنعتی کمک پاکستان ءَ دمگ ءِ پیداوار ءِ بنجل جوڑ کنت۔ صنعتی زون ءِ جوڑ کنگ ءَ ہندی سرمایہ کارانی واستہ بازیں موہ ودی کنت۔ احتساب آمید گس ءَ یک ماہی ءِ نیام ءَ 30 ریفرنسز نیب ءَ واتر دیم داتگ۔ نیب ترمیم ءَ پد یک ماہی ءَ 3 ارب ءَ گیش کرپشن ءِ 30 ریفرنسز نیب ءَ واتر کنگ بوتگ۔ نیب ءَ واتر دیم داتگیں ریفرنس ءَ درستیں دزگیریں ملزمانی ضمانت منظور کنگ بوتگ۔ خضدار ءَ پاکستان ءِ تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد پیٹرول ءِ نہاد ہم گران۔ تیل ءِ نہادانی گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان۔ ملک ءَ تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد ایران ءِ تیل ءِ نہاد ہم وت سر ءَ گیش کنگ بوتگ۔ چرشی ءَ پد ہمک روچی وردنی چیزانی نہاد ءَ ہم گیشی کنگ بوتگ۔ نصیر آباد ءَ گران نہادی ءَ مہلوک سرین پروش کتگ۔ دومی نیمگ ءَ سرکار ءِ نیمگ ءَ یک شلا تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد ہمک وردنی چیزانی نہاد ءِ گیشی ءَ مہلوک پریشان ءُ تکانسر اَنت۔ ماشکیل ءَ فائر بریگیڈ نہ بوگ ءِ سبب ءَ بازیں ویل پیش کاینت، چرشی ءِ سبب ءَ بازیں تاوان بیت، بلے ایشی ءَ ابید فائر بریگیڈ ءِ گاڑی ماشکیل ءِ واستہ دیگ بوگ ءَ نہ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ماشکیل ءَ فائر بریگیڈ دیگ بہ بیت۔ صحبت پور ءِ دمگ عبدالرزاق گولی ءَ ہار ءَ اثرمندیں مردمانی تمبواں اناگت ءَ آس لگتگ۔ چرشی ءِ سبب ءَ یک زالبولے ستکگ ءُ ٹپی بوتگ۔ آہانی درستیں سامان ستکگ ءُ پر بوتگ اَنت۔ آس لگگ ءِ سبب ءَ کساس سئے تمبو ستکگ ءُ پر بوتگ۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءِ گیشی ءَ پد حیدرآباد ءَ مہلوک تکانسر۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گران نہادی ءَ مارا پیسرا سرین پروش کتگ، بلے سرکار تیل ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی کتگ۔ چرشی ءَ پد گران نہادی گیش ودتگ۔ نوں مئے گورا ابید ءِ وتکشی ءَ دگہ ہچ راہ نیست۔